اليوم ان شاء الله باش نعملوا révision sur condensateur dipolaire C et décharge d'un condensateur dans une bobine. قبل ما نبداو في l'exercice باش نعطيكم نصيحة انكم ما تخافوش من اي دفوار. حاول انك تتنفس بالباهي، تركز، راهو الباك هو قوة التركيز، ركز به. الاكزرسيس هذا حاول انك تخدم قبل ما تشوف الكوريكسيون، خاطر كي تخدم باش تعرف شنو الحاجة اللي ماكش فاهمها وشنو الحاجة اللي عرفت كيفاش تجاوب عليها، اما عرفتش كيفاش تعمل ريبون، عرفت كيفاش معناها تجاوب، فهمتني؟ في الكريتور حاول انك تركز بالباهي ما غير ستريس. باهي نبداو على بركة الله. Donc le condensateur, le conducteur ohmique et la bobine sont utilisés dans les circuits de divers montages électriques tels que les circuits intégrés, les amplificateurs des appareils d'émission et de réception. Cet exercice vise l'étude de la charge d'un condensateur et sa décharge dans un conducteur ohmique puis dans une bobine. La réception d'une onde électromagnétique. On s'intéresse sur la charge d'un condensateur et sa décharge dans un conducteur ohmique puis dans une bobine. Alors, maintenant, charge d'un condensateur et sa décharge dans un conducteur ohmique. On réalise le montage représenté sur le schéma de la figure U. Ce montage comprend un générateur idéal de courant, un conducteur ohmique de résistance grand R, un condensateur de capacité C initialement non chargé et un interrupteur K qui bascule dans position 1 ou la position 2. Alors, on place l'interrupteur K en position 1 à l'instant de date T égale à 0. Le microampèremètre indique la valeur I0, la valeur de l'intensité I0 égale à 0,1 microampère. Donc on trouve que 1 microampère, ça fait 10 puissance moins 6 ampères. ردوا بالكم من الحكاية هذو. Un système de saisie informatique convenable permet d'obtenir la courbe représentant les variations de la charge Q de condensateur en fonction de la tension UAB. Alors, un système de saisie informatique, c'est l'oscilloscope. Et la tension UAB représente la tension au bord d'un condensateur. Donc, UAB, il y a tout simplement la tension au bord d'un condensateur. معناها يلزم نخدمو بالUAB ماهيش بالUC. D'accord? Alors, montrer que la capacité de condensateur C égale à 20 nanofarads. 1 nanofarad représente 10 puissance moins 9 farads. فهمنا؟ طبعا عرفنا 10 puissance moins 6. Donc, microfarad ou 10 puissance moins 6, nanofarad c'est 10 puissance moins 9. Pour répondre à cette question, on trouve cette courbe. C'est une fonction linéaire qui passe par l'origine. Il y a un Q en fonction de EAB, la tension au bord d'un condensateur. On sait que la charge Q de condensateur est liée à la tension UAB. Donc, entre les bornes de condensateur tout simplement, par la relation suivante. Donc, l'UAB égale Q sur capacité. Donc, Q égale C fois UAB. Alors, d'après la figure 2,
Q est une fonction linéaire qui passe par l'origine. C'est une fonction linéaire du temps. Et C, et la capacité tout simplement, c'est le coefficient directeur, c'est la pente tout simplement de la droite. B. Alors, Q est une fonction linéaire donc en fonction de UAB. كيفاش نكتبو توا شو نقولو انه هي fonction linéaire donc A fois UAB. A avec A هي البونت, c'est le coefficient directeur de la droite. اللي هي par identification c'est la capacité. واضح؟ donc capacité c'est égale delta Q sur delta T. donc باش نخدمو بالريلاسيون بالقاعدة تاع البونت كيفاش نطلعو ناخدو دو بوان من الكورب ونخدمو داكوغ. باهي مثلا باغ اكزومبل باش ناخدو البوان هذا والبوان هذا داكوغ. donc A et B tout simplement. A et B. donc 0 بالنسبة لهوني دلتا كيو اللي هي 0,04. ما ننساوش هوني ديما نغزرو للكوربة اللي هي 10 puissance moins 6 moins 0,02 parenthèse 10 puissance moins 6 sur 2 moins 1. فما حتى شي هوني فولت en système international. donc la capacité il y a 0,04 moins 0,02 ça fait 2 معناها 2 10 puissance moins 2 fois 10 puissance moins 6 sur 1 d'accord égale كي نخدمو بالكالكولاتريس donc تولينا هوني 2 10 puissance donc on est 2 10 puissance moins 8. واضحة؟ c'est clair. باهي باش نخليه هو قال لي شنو؟ قال لي 20 نانو فاراد. واضحة ولا لا؟ donc on est farad donc égale 20 10 puissance moins 9 farad. اللي هي tout simplement 20 نانو فاراد. معناها كي تشوفوا الكورب في الدفوار ما غير ما تتفاجئوا اخدموا بسبري ماتيماتيك. واضحه؟ لازم تركز ما تخافش حاول انك تفهم بالباهي. واضحه؟ دونك هوني لازم نسطروها تبدا خدمتها واضحه خدمتنا. alors question 2. Question 2. Déterminer la durée nécessaire pour que la tension aux bornes du condensateur prenne la valeur de UAB égale à 6 volts. شنو نقصدو بها الكيستيون هذه؟ دونك باش نلوج على الدوري بالنسبة للكوندنساتور. باهي دونك عندنا قاعدة مادام عندنا جينيراتور دو كورون اللي هو جينيراتور دو كورون اللي هو هذا. alors donc c'est capacité égale بالنسبة لهوني شنو نجمو كيفاش نجمو نجاوبو. donc Q égale شنو Q la charge Q égale 0,12 ميكرو كولون. واضحة؟ 0,12 ميكرو كولون. باهي بالنسبة للكيو دو تي دونك الكيو اللي هي شنو الكيو اللي هي اي 0 فوا دلتا تي. بالنسبة للكورون بالنسبة لكي يبدا عندنا جينيراتور دو كورون دونك اي 0 ايجال كيو سور دلتا تي. واضحة؟ دونك اي 0 عندنا منها دونك عندنا الفالور تاع الاي 0 دونك شنو اللي لازم نلوجو على الدوري. donc delta t égale Q de t
sur I0 واضحة. دونك بالنسبة للكيو اللي هي 0,12 10 puissance moins 6 sur شنو sur 0,1 10 puissance moins 6 باش نلقاوها دلتا تي tout simplement ب 10 puissance moins 6 10 puissance moins 6 معها دونك تقعد لينا 1,2 secondes. واضحة توا الفكرة هذه. دونك اول حاجه باش نخدم بالغولاسيون اللي هي اي ايغال كيو سور دلتا تي، بما انه عندنا جينيراتور دو كورون باش نخرجوا الدلتا تي اللي هي دلتا تي اللي هي كيو سور اي زيرو. دونك كيو عندنا منها وال بالنسبه للاي زيرو دونك اي زيرو اللي هي 0,1 ميكرو امبير. D'accord? C'est clair? Très bien. بالنسبة للكيو دونك شنو عندنا هون الأولاد؟ هاكا ركز معايا باش تقولوا لي منين جات الكيو اللي هي هاي. هذه عندنا 1 2 3 4 5 6 جرافيكمون. دونك كيف نطلعوها هوني هاكا باش تكون هوني Q égale égale 0,12 microampères. واضحة؟ دونك نمشيو ب 0,02 0,04 0,06 0,08 1 0,01 باردون تولينا 0 معناها 0,12 هوني. واضحة؟ سي كلير؟ دونك جرافيكمون دونك طلعنا هوني الكيو جرافيكمون. هاي باش نكتبها لكم هنا باش ما هوني دابخي الجراف. دونك جرافيكمون اللي هي هذه اللي هي كيو هاكا كوريسبون ل 6 فولت. هاي 6 فولت. سي كلير؟ دونك جاوبنا على الكيستيون الاول. كيستيون دوزيام كيستيون باهي. بالنسبة لكيستيون 3 ركزوا الأولاد. Alors, troisième question. Lorsque la tension au banc du condensateur prend la valeur de EAB égale U0, on place l'interrupteur K en position 2 à l'instant choisi comme une nouvelle origine des dates pour T égale à 0. La courbe 3 de la figure 3 représente les variations de log de EAB en fonction du temps. ما نتفاجعوش هوني خاطر موجودة ln. واضحة؟ ما نتفاجعوش منها. En fonction du temps, donc EAB exprimé en volts. donc هذا en volts وهذا en secondes. ديما نغزل هوني شنو موجود. ب قالك question 3.1 établir l'équation différentielle vérifiée par la tension EAB. معناها l'équation différentielle لازم تكون en fonction de EAB اللي هي en fonction de tension au banc d'un condensateur. c'est ça. باهي نمشيو يقول لي l'équation différentielle يعني باش نمشي للسيركوي. دونك نعاود نصورها السيركوي اللي شنو حشي به. دونك عندي كوندنساتور وعندنا ريزيستانس يعني décharge d'un condensateur dans une résistance. Dans un conducteur ohmique tout simplement, grand R. B. Donc d'après la loi de May, d'après la loi May, شنو راهو كي نحكيو على l'équation différentielle والا on applique loi de May لازمنا نحطوا les tensions sens de tension ولازمنا نحطوا الcourant par convention d'un récepteur ou par convention d'un générateur puisqu'on a une décharge donc فماش générateur donc on a seulement les récepteurs. B donc لازم نعاود نصور السيركوي ونشوف نعملوا السنس نتاعنا الشوا notre choix. donc UAB
plus UR égale 0. C'est ça. En respectant les conventions, donc les conventions اللي هما bien sûr اللي هما UAB ولازم نشوفوا السنس. donc UAB اللي شنو اللي هي Q sur C. باهي هو شنو قال لي لازم تكون en fonction de UAB معناها en fonction de condensateur. نخليوها ال UAB plus l'UR. هذه الUR لازمها تتبدل. UR لازمها تتبدل اللي هي R d'après الوا دوم اللي هو R fois I. والإي هي شكون هالإي اللي هي tout simplement اللي هي dQ sur dt. très bien. donc AB plus R fois I اللي هي dQ sur dt égale 0. B. نحبها en fonction de UAB, en fonction de la tension au bord d'un condensateur. يعني UAB plus R اللي هي Q اللي مش قلنا نحن UAB اللي هي UAB اللي هي Q sur C هي Q sur C. بما انها Q sur C donc Q égale C fois UAB. بما انه الكاباسيتي هي كونستانت دونك خرجنا من الديريفي. دونك RC dérivé de UAB sur DT égale 0. c'est clair. دونك عندنا الواد ماي. دونك طلعنا من الواد ماي عندنا l'équation différentielle نضيفها بالكدا. دونك dérivé de UAB sur DT plus كي نقسم على الRC كلها نقسم على الRC تقعد لنا 1 sur RC UAB. c'est clair égale 0. هذه l'équation différentielle vérifie la tension aux bornes d'un condensateur اللي هي UAB. c'est clair اللي هي UAB. très bien. نمشيو question 3. question 3.2. Sachant que la solution de l'équation différentielle est de la forme UAB égale à U0 exponentielle moins alpha de t. C'est la solution بالنسبة l'équation différentielle. Où alpha هي constante positive. قال trouver tout simplement trouver U0 هي شنو والR هي شنو. هذوما لي كيستيون نعرفهم ديما يبداو موجودين في كي يجي في الدوفوار بارتي تاع الكتريسيتي. دونك لي كيستيون هذوما ديما تلقاوهم وساهل تعرفوا كيفاش لازم تعرفوا كيفاش تجاوبوا عليهم وما تفوتوش دقيقة. واضح. غنمشيو نهزو الكيستيون 3 2. قالكني alors allez trouver la valeur de U0 et celle de grand R. نجمو هوني نخدمو بالكورب. هاي باش ناخدو نهزها. alors la solution est de la forme UAB. donc UAB هو عطاهالي UAB égale U0 c'est en fonction de T. U0 exponentielle moins alpha de T. ما عندي حتى انديس عندي كان الكورب. كي نحكي على الكورب توا دونك هي شنو هي فونكسيون افين ديكرواسونت ماشي وتهبط ديكرواسونت افين خاطر هي مش خارجه من لوريجين. دونك كيف نكتبها ln de UAB ايجال شنو بالنسبه لهوني كي اون ابليك اللوغ معناها ليبريان. دونك UAB اللي هي ln كيف نكتبها كلها U0 exponentielle moins alpha de T. on applique logarithme lépérien. donc ln de UAB
égale ln de U0 plus ln de exponentielle moins alpha de t. ما غير ما نزرب الأولاد، ما غير ما تزرب. ln U0 كي يتلاقى ln لوغاريتم ليبيريان وحتى اللوغ LOG دونك ln والاكسبونسيل باش ما عادش موجودين، دونك باش تهبط هذا بركة باش يهبط، دونك تولينا موان الفا دو تي. هذا ln دو U à B، هذا ln دو U à B. كي نغزل هوني ln دو U à B هي شنو؟ سو فورم شنو؟ كي نزيد نوظفها بالباهي اللي هي شنو؟ اللي هي موان الفا دو تي بلس ln de U0. هي fonction affine décroissante، خاطر فما سيني موان décroissante. c'est clair؟ باهي. donc بالنسبة لهوني d'après courbe donc la figure 3 ln اللي هي شنو؟ par identification هي شوف ln de U à B égale A moins A fois T plus B avec par identification ال A اللي هي alpha وال B اللي هي ln de U0. وقلنا انه البي هو ديما الديبار، دونك البي اللي هو هذا البي اهو البي اللي هو هذا، دونك اللي هو ln دو U0. قداش ln دو U0 هذايا؟ شو يمشي لك 1 هذايا 2 نصها دونك 2.5 نمشي لهوني نكتب باردون 2.5 d'après شنو؟ d'après الكورب اهو d'après الكورب دونك 2.5. باهي طلعنا ln هي نضفها دونك ln de U0 égale 2.5. باهي بما انه عندي لي بيريود ln دونك U0 باش نتخلص من اللوغ on applique l'exponentielle donc exponentielle de 2.5 زي حلي اللي هي effectivement باش تطلع لنا 12.2 فولت. في الشيمي كي تبدا اللوغ انا معناها كي تبدا كي نحل القوس في الشيمي تولينا كي تبدا اللوغ دو اكس ايجال بي اللي هي اكس ايجال 10 دو بي ان فونكسيون معناها اكسبوزون بي. هذا بالنسبه للشيمي. وبالنسبه للفيزيك on applique l'exponentielle. واضحه؟ او كل مره اعطيكم دي زاستوس. به شنو قالنا به طلعنا الاو 0 اللي هي 12.2. هو شنو قال لي؟ قال لي باش نطلعوا الالفا. به بالنسبه للالفا كيفاش باش نخدموه؟ شنو قلنا؟ قلنا انه هو كوفيسيون دو ديريكتور دونك سي لا بونت دو لا دروات افين. ناخذ دو بوين مثلا باش ناخذ مثلا باغ اكزومبل باش ناخذ مثلا البوين هذا مثلا A والبوين مثلا باغ اكزومبل البوين هذا باغ اكزومبل. واضحه؟ دونك البوين A اللي هو شنو عنده؟ اللي هو عنده 0.2.5 والبي عنده 5 10 puissance moins 5 وزيرو. شفتوا كيفاه لي بوين؟ ركزوا الاولاد. به دونك انا عندي بالنسبه للالفا اللي هي الA اللي هي الكوفيسيون دو ديريكتور اللي هي فارياسيون دو ln تاع U à B sur delta t. ln شنو خدينا لي بوين اللي هي 2.5 moins 0 sur sur 0 moins 5 10 puissance moins 5.
باش نلقاوها هوني كي نعمل الكالكول باش نلقاوها 5 10 puissance 4. اما هوني فما هنا فما سيني موا واضحة على خاطر هني ها هذي واضحة. دونك هذه سكوند موان باهي. كي توا باش نكتب ليكواسيون كاملة يعني سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال اللي هي U à B égale U0 exponentielle moins alpha de t اللي هي tout simplement 2,5 exponentielle moins اللي هي 5 10 puissance هوني فما سيني moins 5 10 puissance moins 10 puissance 4 en fonction de t. واضحة avec U0 اللي هي اللي هي 2,5 فولت وبالنسبة للألفا اللي هي اللي هي 5 باردون اللي هي 5 10 puissance 4 secondes moins 1. طلعنا الألفا وطلعنا اليو 0 واضحة. باهي زاد شنو اخر قال لي طلع لي الاير الريزيستانس تاع اللي كي باش نطلع الاير لازم شنو باش نخدمو نمشي توا كالعاده معناها نعمل ديريفي بالنسبه للسوليسيون هذه اللي هي الديريفي دو يو بي سور دي تي ايجال موان الفا. شفت هذا موان مش لازم نهز معايا التي خليها رايده التي موان الفا يو زيرو نسخه منها يعني اكسبونسيل موان الفا دو تي. الديريفي هذه نمشي نعوضها في ليكواسيون ديفيرونسيل اللي هي ليكواسيون ديفيرونسيل اللي هي dérivé de U à B sur dt plus 1 sur RC de U à B égale 0. نمشي نعوض الديريفي اللي قال لي اللي طلعت هنا تو الديريفي اللي هي هذه نمشي نعوض هوني هاكا اللي هي U à B اللي هي موان الفا U0 exponentielle moins alpha de t plus 1 sur RC de U à B اللي هي شنو طلعناها ال U à B اللي هي U0 tout simplement exponentielle moins alpha de t. c'est clair égal à 0. انهم اللي كيف نراو انه عندنا U0 تتعاود والاكسبوننسيال تتعاود برشا مرات دونك U0 exponentielle moins alpha de t اللي هي tout simplement moins alpha plus 1 sur RC égale à 0. Donc une partie est bien sûr différente de 0. Donc ce s'annule. Donc moins alpha plus 1 sur RC égale à 0. نجم نخرج انه الالفا ايجال 1 سو ار سي بما انه طلعنا الالفا وعندي الكاباسيتي دونك الفا ايجال 1 سور ار سي اللي هي ار ايجال 1 sur alpha de c 1 sur alpha fois c. C'est clair? Fois C. Donc, il y a 1 sur 5 10 puissance 4 fois 20 10 puissance moins 9. ما نخليهاش هكاكا لازم نعوض. نانو عرفناها تو سي كبرنا تو عرفنا نانو هو شنو. دونك نطلعوها بالكالكولاتريس دونك باش نلقاوها 10 puissance 3 اوم. وردوا بالكم تنساو لي زونيتي على خاطر ينقصوا عليها. سي كلير الاولاد؟ تري بيان. نبدل الكولور. دونك الار طلعناه.
نمشيو توا الكيستيون اللي بعدو. شنو قال لكم كيستيون؟ قال déterminer la date T1 où l'énergie emmagasinée par le condensateur est égale à 37% de sa valeur à T égale à 0. الكيستيون هذا برشا منكم كلموني قالوا لي عندهم بروبليم في الكيستيون هذا. باهي هو افهموه بالباهي، نعاود نقرا. قالك déterminer la date T1 où l'énergie emmagasinée par le condensateur. Donc l'énergie emmagasinée par le condensateur اللي هي شنو القاعدة؟ اللي هي 1 demi C fois UC au carré. سي عليه. قالك راهي 37% de sa valeur. عن شنو 37%؟ يعني من اللي تا انيسيال نتاعها T égale 0. كي نترجم، خلينا نهز الكيستيون هذا ونترجموه بطريقتنا. اقراو السؤال بشوي بشوي من غير ما تزربوا. حاولوا انكم تفهموه بالبي. سي كلير؟ نعاود نترجم الكلام. قال لي لو وجه على الانرجي اوكي الكتريك اللي هي الماغازيني اللي هي 0.37، ما هي 37% 0.37 من الانرجي انيسيال. شفتها كيفاش ترجمت الكلام؟ انا تو باش نعاود الانرجي الكتريك اللي هي au banc d'un condensateur اللي هي 1 demi c'est UC au carré à l'instant T1 اللي حاجتي بيه à l'instant T1 سي عليه. très bien égale 0.37 fois 1 demi C اللي هي UAB. نبدلها هنا UAB باش حسب الكلام. UAB au carré pour T égale à 0. pour T égale à 0. c'est clair؟ به نشوفوا تو شنو نقولوا. أن ال UAB شنو نلاحظوا؟ أنه هذا الكلام هذا يتعاود وهذا يتعاود، هذا يتعاود وهذا يتعاود. شنو قعد لينا؟ UAB au carré اللي هي à l'instant T1 égale 0,37 de UAB à l'état initial. سهلة. باهي توا الأولاد اليو بي اللي هي شنو؟ انستان معناها بالنسبة لهوني اللي هي يو زيرو اكسبوننسيال موان الفا دو. هذه هي شو خاطر او كاري نحط هنا دو وهنا او كاري. سي كلير؟ اكسبوننسيال موان 2 الفا دو تي 1. واضحة؟ تي 1 ما هو خاطر اكسبوننسيال او كاري هي اكسبوننسيال 2. فهمنا؟ هاي اكسبوننسيال دو اكس او كاري هي اكسبوننسيال 2 اكس tout simplement. سي كلير؟ كل مرة هكا هابي. به نزيد النظم. دونك 0.37 هي يو ا بي او كاري دو à l'instant t égale à 0 هي u0 exponentielle moins 2 alpha de t 1. به بما انه هوني شنو بربي خلينا نصفوها. دونك حاجتي انا هوني ها 0,37 u a b égale u0 exponentielle moins 2 alpha de t. donc exponentielle هنهزو هنا معايا اي ما تضيعوش الاولاد اللي هي شنو يو ا بي خلينا نعملو خاطر انا حاجتي بالتي هذا معناه تي 1 اللي هي exponentielle moins 2 alpha de T1 égale 0,37 de UAB au carré à l'instant T égale à 0 sur U0 ou bien sur U0 عندي B. واضحة؟ باهي on applique log ليبريان
U à B à T قال لي à T égale à 0 اللي هي U à B اللي هي U0 tout simplement. U0 donc U0 au carré donc égale معناها تنحى تقعد لنا exponentielle moins 2 alpha de T égale 0,37 40. Donc on applique le log lipérien من شرطي ln de 0,37 تقعد لنا moins 2 alpha de T bien sûr باش تهبط égale ln 0,37. donc T1 ما تنساوش تحطوا T1 bien sûr. donc T1 égale ln 0,37 sur moins 2 alpha. ln de 0,37 ln égale 0, معناها ln de 0,37 هي moins 0,99 donc sur moins 2 fois l'alpha لقيناها 5 10 puissance 4. donc الموا والموا تتنحى كلها بالنسبة للموني باش نلقاوها T1 égale 9,94 10 puissance moins 6 secondes. donc tout simplement هذيك نريدلوها تولينا 10 ميكرو سكوند. عرفنا 10 puissance moins 6 اللي هي 1 ميكرو. واضحة؟ سي كلير؟ تري بيان. بالنسبة للبارتي هذه ان شاء الله انكم فهمتوها بالباهي. ان شاء الله البارتي الثانية باش نحكيو باش نكملو في الاكزرسيس اللي هو décharge de condensateur dans une bobine. في امان الله.